سيدي موسى، وأنا دو صحفية الأخير ما هو الهدف لرئيس نراه الاتحاد الجزائري لكرة اليوم القدم؟ ولما الجمعية العامة إلا إن شاء الله تطوير هذه الكرة؟ ولهذا أنا مرة أخرى نقول ونزيد نعاود نقول أعداء الكرة الجزائر وأعداء الجزائر عمرهم ولا رايحين إن شاء الله يفوزوا علينا، وشكرا. Assalamu alaikum, Monsieur le Président. Donc, vous avez dit que l'Assemblée générale a dit pourquoi avoir alors mis dehors la presse? On aurait sans doute aimé assister à ce débat, surtout qu'il y a eu l'ancien président qui s'est exprimé et vous lui avez répondu. Et deuxième des choses, il y a eu une image qui a été changée. Donc, la citation, tu as Nelson Mandela. Est-ce que c'était une manière ou plutôt. Chez nous, le message de montrer cette image au président de l'Assemblée, avec ça. Merci. À la collégiale, d'abord, j'ai trop de respect pour les journalistes que vous êtes et toute la famille des médias, avec un grand M, pour utiliser le terme « mettre dehors ». Parce que Hna, il est barque important de dire que les travaux d'une assemblée générale sont des travaux qui concernent les membres de l'assemblée générale. Donc ouvrir les travaux d'une assemblée générale à la presse, nous avons considéré que ça ne devait pas se faire. Et ça ne va pas se faire, inshallah, durant le monde interna. Non pas parce qu'on a quelque chose à cacher, parce que de toutes les manières, tout ce qui a été dit est public. Et tout ce qui a été dit peut vous être... mais nous considérons que les travaux d'une assemblée générale concernent les membres de l'assemblée générale. Et par la suite, nous sommes à votre disposition, aussi bien le Mthadath que les membres de cette honorable assemblée, pour répondre à toutes vos questions. Donc, à aucun moment, on se permettrait de mettre à la porte quiconque. Vous êtes chez vous. Je pense que depuis ce matin, vous avez été très, très bien reçu au niveau du centre de Sidi Moussa. Et nous continuerons, inshallah, Hnaya, à avoir beaucoup de respect et beaucoup de gratitude pour le travail que vous êtes en train de faire. Maintenant, pour revenir à ces deux petits messages que nous avons voulu transmettre, effectivement, pour terminer sur une note d'humour et de moralité, j'aime beaucoup cette expression de Nelson Mandela, qui dit que je ne perds jamais, soit je gagne, soit j'apprends. وحنا رانا في هذا النطاق، حنا رانا في جمعيه رانا نخدموا لتطوير الكره الجزائريه ونتمناو باش يعني الغلطات تاعنا نتعلموا منهم. اما في بالنسبه للدوزيام اسمح لي باش برك بور لو كومونتي. هذه وين رانا نشوفوا كيلكو كلو. Et on voit le marteau qui tape sur celui qui est droit. On dit on tape toujours sur celui qui est droit. Les tordus, généralement, on les laisse tranquilles. Après, je laisse chacun faire les commentaires. Shukran. Salam alaikum. Kamal Mahoui, Télévision Nahar. بالنسبة للحصيلة المالية اللي شفناها لأول مرة سربت يعني عبر نقولوا وسائل الإعلام وحتى مواقع التواصل الاجتماعي اللي شافت وحتى ربما كان عليها كلام من المتحدثين يقولوا باللي أنه أهم النقاط اللي فيها هو ارتفاع كتلة الأجور بالنسبة للعمال وحتى للطاقم الفني. في هذه النقطة سي خير الدين زتشي، ما هو تعليقكم على كل ما يقال حول الحصيلة المالية وأنه الفاف راهي تعاني في أزمة وأنه أموال الفاف راح تستنفذ في العام القادم؟ واش تقدروا تقولوا لنا على هذه النقطة؟ أولا شكرا سي كمال. أولا أنا نهني ونريح كل الأسرة الإعلامية وكل شعب جزائري بأن يعني من الناحية المالية الاتحاد الجزائري لكرة القدم في أحسن معيار. لازم يعرف العام والخاص بأن كما تفضلنا به في جدول الاعمال نتاعنا بان لما لحقنا حنايا لما لحقنا الاتحاديه كانوا كما نقولوا حنا لي ديسپونيبيليتي يعني الاموال اللي كانت على ديسبوزيسيون دو لا فيدراسيون اللي خلاوها المكتب الفيدرالي السابق كانت 650 مليار سنتيم. حنا منذ المجيء تاعنا زدنا في الميزانيه هذه، زدنا في لي ديسپونيبيليتي اون تيرم دو بلاسمون، زدنا 125 مليار. لأن اليوم au 31/12/2017 لما كملنا ليكزارسيس كونطابل ولات
لا ديسپونيبيليتي تاع الاتحاديه 775 مليار دونك ماهيش يعني قيمه ماليه صغيره باش تخلي يعني الناس تقول هذا الشيء. اما الناس اللي تحكي على الاجور, الناس تحكي على الاجور, و سافي سي تري سامبل. انا نقدر ندير حاجه سهله, نجمدوا كل لي زاكتيفيتي تاع لا فيدراسيون اي اون باي بلو اوكان سالير, نحيو كاع الاعضاء تاع المديريه الفنيه, نجيبوا ناخب وطني ب 15 مليون سنتيم ونخفضوا من ميزانيه الاتحاديه. يا هل ترى هذا هو الهدف نتاع اتحاديه؟ تطوير الكره في الجزائر يتطلب كفاءات ويتطلب ناس تعمل. اليوم لازم تعرفوا باللي في غير في المديريه الفنيه كاين اكثر من 20 تقني يعمل في المديريه الفنيه. هذا الناس لازمهم يخلصوا, لازمهم كما نقولوا حيا ينشطوا. كاين, ولهذا احنا نقدر نقولوا بان الاجور والمصاريف على حسب كما نقولوا احنا لو طو داكتيفيتي نتاع الاتحاديه. ولهذا احنا الجزائر بلد الله يبارك كبير, ولا حبينا نديروا ونردوا الجزائر للمكانه نتاعها لازم تكون لاكتيفيتي دو لافاف تكون اون اكتيفيتي ريش باش ان شاء الله. اي لا ريشيس دو لاكتيفيتي اندوي اوتوماتيكمون دي ديبونس. ميرسي. بصول Nazim Bessol Botola. Président, l'Assemblée générale s'est bien passée, donc on vous sent plus apaisé, peut-être avec les coups des franches. La première année du mandat a été difficile, on va dire vous avez dû déblayer. Quel va être le rythme des réformes ou des décisions sur les trois ans à venir? Et vous avez utilisé des mots très forts en parlant d'ennemis de l'Algérie. Que prévoit la Fédération de faire contre tout ça? Tout d'abord, et je voudrais commencer par répondre à la deuxième question. Il est vrai que nous avons assisté ces derniers mois à une cabale et une campagne de déstabilisation pour dire que l'Assemblée générale va se passer ou il va y avoir je ne sais pas quoi, etc. Alhamdoulilah, l'Youm, les membres de l'Assemblée générale, que je remercie encore une fois, ont donné une véritable leçon à tous ces gens-là. Je dis ennemi de l'Algérie parce que j'ai comme l'impression que nous avons deux objectifs différents. Que nous voulons améliorer le corps algérien et nous sommes là pour le détruire. Quant à la façon de voir les choses, chacun a une vision. Aujourd'hui, il y a un maktab fédéral que j'ai le plaisir de présider. Nous avons une vision. Elle peut ne pas être partagée par beaucoup de gens. Mais tu peux dire que tu es grand avec l'ihtiram. وتقول لي تعطيني لا بروف بلي راني غلط ولا تعطيني يعني الطريق اللي لازم نتبعها. مي بور فير دون لو دينيغرومون بور فير دون لو دينيغرومون غراتوي كون جو فوا انا يعني سور دي بلاطو دو تيليفزيون كون جو فوا انا سيرتين بيرسون بارفوا كون انفيت سور دي بلاطو دو تيليفزيون alors qu'ils ne sont même pas structurés au niveau de la fédération, ils n'ont même pas de qualité, j'ose pas les nommer parce que on doit pas les nommer, ils ne représentent rien du tout. Mais à la limite, quand quelqu'un a la qualité ou il parle, nous pouvons l'entendre. Mais quand quelqu'un n'a pas la qualité ou il parle, à l'aqal, il parle avec l'ihtiram. C'est ce qu'il y a. Et nous, aujourd'hui, il faut savoir que l'Assemblée générale a fait preuve de beaucoup de responsabilité en mettant la commission de l'éthique et en lui donnant le statut de commission juridictionnelle. Qu'est-ce que ça veut dire? اليوم هذه لا كوميسيون دو ليتيك يترأسها ان انسيان ماجيسترا ان لا بيرسون دو مسيو عبد الرحمن زواوي. واليوم كو لاسامبلي جينيرال ا دوني لو ستاتو دو كوميسيون جوريديكسيونيل ا سيت كوميسيون دو ليتيك. هذه لا كوميسيون دو ليتيك رايحه غدوه ال بو سو كونستيتوي بارتي سيفيل و لا اتاك توت بيرسون لي تقيس شرف او يعني كيما نقولوا حنا تقيس الشخصية تاع أي إنسان من هذه الجمعية العامة, نديوها قدام المحكمة وقدام لا جوريديكسيون كومبيتونت باش يجي فهم ويقول على الكلام تاعو. لأن سو ني با بوسيبل كون بويس ريبوندر ا شاك فوا كيليي دي زاتاك يعني غراتويت ولا ريبوندر ا سورتو او بيرسون كي نون با كيما كنت نحكي لا كاليتي. سي بور سا كو انا جو مو ريجوي de cette mise sur pied d'une commission de l'éthique
et qu'elle soit une commission juridictionnelle, bach naoud inchallah rdo la moralité un petit peu à cette discipline. Quant à la quant au coup des franches, c'est vrai que bon, on arrive la première assemblée générale ordinaire avec une certaine qui m'a crainte, non pas peur, mais crainte de pouvoir de devoir être à la hauteur. À la hauteur des attentes de l'أعضاء الجمعية العامة. ولهذا الحمد لله اليوم الأشغال يعني نداروا في ظروف جد وحسنة وإن شاء الله نتمنى باش العام الثاني يعني on va accélérer, qui m'a coûté qui, on va accélérer la mise en place des réformes que nous comptons inchallah apporter de la fédération. السلام عليكم مرزق بوفيس راديو البهجة من بين نقاط الخلاف اللي كانت يعني كنا داولتها وسائل الإعلام فيما يخص الرئيس السابق روروا هي الفندق توقيف أشغال الفندق وتم التطرق إليها اليوم حتى بعد يعني أشغال الجمعية العامة كان يقول نقدروا نديرهم الاثنين يعني مراكز سكوين والفندق في نفس الوقت وش كان الرد فيما يخص هذه النقطة بالذات اولا لازم تعرف يعرف كما قلنا العام والخاص بان هذا القرار تاع نديروا فندق ولا ما نديروش فندق نديروا مراكز تكوين ولا ما نديروش مراكز تكوين قرار تاع الجمعيه العامه ما هو لا تاع السيد خير الدين زتشي رئيس الاتحاد الحالي لكره القدم ولا قرار تاع السيد محمد راورا رئيس سابق احنا واش قلنا قلنا بان انشاء فندق في الظروف الحالية ما هيش من مهام الاتحاد الجزائري لكرة القدم لازم تعرف بأن في القانون الأساسي نتاع الاتحاد الجزائري لكرة القدم في كما نقولوا احنا الارتيكل 1 الاتحادية جمعية للمهام تحت تطوير كرة القدم ما هوش إنشاء كما نقولوا احنا دي بروجي دانفستيسمون ولهذا الرأي تاعنا احنا كاتحادية وهو أن هذا المشروع تاع الفندق مشروع ماهوش يعني كما نقولوا احنا يمشي في إطار تطوير كرة القدم والدليل على ذلك أن حتى الاتحاد الدولي لكرة القدم والسيد فيرون اللي جاء يعني مؤخرا للجزائر وهو المتكلف بالتطوير تطوير الكره في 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 افريقيا بالنسبه للفيفا يعني صدقنا في هذا الطريق ولهذا هو ايدونا وقالوا لنا يعني احنا نمشيو معكم 100% اذا ما مشيتوا في تاسيس هذه المراكز التكوين وحنا اليوم باشا عندنا حاجه عندنا حاجه بالتكوين اليوم رانا نشوفوا بان الفنادق اللي كاين في العاصمه راهي فارغه نقدروا غدوه نروحوا نبنيوا هذا الفندق احنا لما جينا في 2017 الفندق كان مازال ما تبناش دارت غير ليتود بور 1 مليون دو دولار انا نمشي نبني الفندق لازم لك 24 ولا 36 شهر باش تبنيه نهار يكمل في 2000 اخر 2018 ولا اخر 2019 دون لو كونتكست اكطوال نتاع لو كونتكست ايكونوميك اكطوال انا نشوفوا بان فنادق خمس نجوم راهي عام ماشي رايحين نصرفوا 600 ولا 700 مليار سنتيم دونك كل الحصيله تاع اللي راهي مخبيه تاع الاتحاديه في فندق اللي ما نعرفوش كما نقولوا احنا لو روتور دانفستيسمون تاعو انا نقول بأن إنشاء مراكز تكوين في ربع مناطق الجزائرية اللي هي الجنوب والشمال والشرق والغرب البلاد يعني مشروع راح يكون أحسن من هذا الفندق وحتى هذا المشروع تاع إنشاء مراكز تكوين راح إن شاء الله نعقد جمعية عامة استثنائية اللي راحين إن شاء الله نعرضوها لأعضاء الجمعية العامة وهما اللي راحين يصادقوا ما هوش رئيس الاتحادية السلام عليكم lorsque vous étiez élu CSG, vous avez beaucoup insisté sur la relance de la DNCG sur le fair play financier quand est-ce que ça va se faire parce que ça, vous avez tardé à mettre en application vos projets, on dit. Et deuxième question, si possible, sur le vote à main levée des bilans, alors qu'on dit qu'il faut un vote à bulletin secret. Est-ce que vous pouvez vous expliquer sur cette question ?
Ok, donc en ce qui concerne le mode de scrutin, jusqu'à présent, vous êtes assez ancien pour savoir que toutes les assemblées générales ordinaires de la fédération se sont déroulées à main levée. Donc à partir de là, nous sommes dans la continuité et nous sommes dans un espace démocratique où حتى الناس اللي حابين يصوتوا ضد التقرير الادبي او المالي من حقهم. اما احنا رايحين نشوفوا يعني les décrets au niveau du ministère de la jeunesse et des sports pour voir si au niveau des assemblées il y a une obligation de faire et de passer à un mode de scrutin à bulletin secret. Si c'est le cas, nous allons nous conformer à la réglementation. Si ce n'est pas le cas, nous allons poursuivre, c'est-à-dire ce mode de scrutin utilisé jusque-là. Quant à la DNCG, effectivement, j'en avais beaucoup parlé et aujourd'hui, les contours de cette direction sont tout à fait prêts. Maintenant, il faut savoir, on a dit ça à de nombreuses fois, في الحالة اللي le but de mettre en place la DNCG pour taper sur la tête de ces clubs n'est pas la solution. Nous considérons que cette direction du contrôle de gestion est une direction qui va accompagner les clubs. Il va accompagner les clubs à aller vers le fair-play financier. Il faut savoir encore une fois que nous avons eu une année perturbée, la première année, une année difficile, avec, je ne vais pas revenir sur tous les événements que nous avons subis, mais je peux vous assurer que c'est une des priorités de la fédération et nous espérons, Inch'Allah, la concrétiser durant cette deuxième année de notre mandat. Yes. محمد يزيد جمعة من قناة الجزائرية. أولا نبارك لكم المصادقة على التقرير الأدبي والمالي بريزيدون. شفنا دانييرمون بعد انتقادات اللي أولا كانت من بعض رؤساء الفرق أو ممثلي الفرق، مثلا سعد السيد عبد الحكيم صرار اللي حمل المسؤولية الاتحادية في قضية لاعب اتحاد العاصمة مباراة كأس الكاف في ملعب سجويلية وليس بولوغين. أما ثانيا هي قضية تسريبات بعض الوثائق اللي شفناها مؤخرا، من بينها مثلا لصالير تاع او عقد لوكاس الكاراز المدرب الاسباني، اي اوسي لو رابور تاع لو ديليغي ماتش فيما يخص مباراه شباب القبائل ومدير الجزائر في كاس الجمهوريه. دونك اولا بالنسبه لمقابله الكاس ما بين شباب القبائل ومدير الجزائر، يعني والاشياء المؤسفه اللي صارت في ملعب شهيد حملاوي، وحنا على كل حال من هذا المنبر دائما راحين نحاربوا هذا العنف اللي راهو كاين في الملاعب بكل صفه نتاعو. لازم تعرفوا بان اذا يعني طولنا وخاصه في لا كوميسيون دو ديسيبلين باش نتريتيو هذه القضيه، سيتي اونيكمون بور فير توت لا لوميير. Aujourd'hui, alhamdoulilah, nous avons tous les rapports, que ce soit les officiels, que ce soit les rapports à la sécurité. Bach, inshallah, il y a tous les moyens. Et les décisions, inshallah, va les prendre la loge de l'indibat, avec toute liberté. Parce qu'il faut savoir que la loge de l'indibat, c'est une commission juridictionnelle indépendante. Il n'y a pas le raïs l'Ittihadia, ou le raïs Rabita, ou le raïs Wahdakhar. Et ces gens, c'est des juristes qui traitent les dossiers en leur âme et conscience. Inch'Allah, يعني رايحين ياخذوا القرارات اللي لازمها تكون، وان شاء الله تكون قرارات صارمه، لان محاربه العنف هذه ماهيش غير مشكل الاتحاديه، مشكل سي يزيد اللي هو صحافي، كل الصحافه، مشكل رؤساء الفرق، وحتى يعني كل الجمعيات اللي ينشطوا عبر القطر الوطني، لان هذه الظاهره تمس كل الاصناف وكل الولايات. بالنسبه للمشكل نتاع قلت لي اسمح لي les fuites à les documents, vous savez, lorsque nous envoyons à tous les membres de l'Assemblée générale des documents qui sont le bilan moral et financier, nous ne pouvons pas, c'est-à-dire contrôler à qui sont donnés. Ce sont ce qu'on appelle des documents qui deviennent du domaine public.
qui deviennent du domaine public. Et à partir de là, كل واحد يقدر يعني يخزر فيهم ما كان ما كان ما كان حتى مشكل. أما بالنسبة ل... il y avait une troisième question. بالنسبة للديكلاراسيون تاع M. Sarrar. Sincèrement, je ne les avais pas comprises parce que on a profité de la présence d'un délégué de la CAF, Sayyid Reda Abdouche, le délégué de la Confédération africaine de football, pour qu'il homologue les stades de Steif ou de Aksomtena. Nous avons demandé pour qu'il homologue également les stades de le 20 août ou Boulogne. كانوا فيها دي ريزيرف احتياجات اللي ما سمحوش باش يعني المباريات تاع كاس افريقيا تاع العوده نتاع اتحاد العاصمه باش يتلعب ثم اغتنموا الفرصه يعني اداره اتحاد العاصمه كتبت الملعب 5 جويليا وعطاوهم التصريح باش يلعبوا ثم وحنا لما شفنا بان يعني والامين العام لما شاف بان كان مشكل تاع شباب بالوزداد قدمنا طلب للاتحاد الافريقي لكره القدم وقلنا له اكسبسيونيلمون اوتوريزينو باش تلعب هذه المقابله كما وي دابور اون اي سي دو بروغرامي الماتش تاع سي ار بي في تشاكر و تشاكر اي نيتي با بري دونك يافي با دو ستاد او نيفو دو سونتر pour abriter deux matchs de Coupe d'Afrique. C'est par rapport à ça qu'on a sollicité la CAF à titre exceptionnel d'homologuer le 20 août. Pourquoi le 20 août et pas le 5 juillet? Parce que l'USMA, ils avaient déjà demandé l'autorisation au 5 juillet pour y jouer. Donc, en plus, en 2018, le stade du 20 août, il a abrité 4 matchs internationaux, alors que Bologne, il a abrité qu'un seul match. On avait plus de chances de faire homologuer le stade du 20 août exceptionnellement pour ce match que le stade de Bologne. On ne voulait pas prendre le risque de demander à la CAF d'homologuer le Bologne. Donc c'est par rapport à ça qu'ils nous ont homologué le stade du 20 août exceptionnellement. Merci, monsieur le secrétaire général. Tu as posé Nordin. Bonjour. Esma Halimi Compétition, Monsieur Zachi, Monsieur Alaouraoua vient, enfin, il l'a affirmé lors de l'Assemblée générale et il l'a affirmé encore une fois devant les médias par rapport à l'ancien sélectionneur Lucas Alcaraz que son affaire portée au niveau de la FIFA, la fédération va certainement la perdre. Est-ce que vous êtes aussi optimiste ou au contraire, est-ce que vous êtes aussi pessimiste ou au contraire optimiste? Écoutez, tout en respectant les déclarations de monsieur l'ancien président de la fédération, il me semble qu'il ne siège pas au niveau de la commission des statuts du joueur au niveau de la FIFA pour affirmer cela. Je pense qu'aujourd'hui, il y a effectivement une procédure qui est enrôlée au niveau de la FIFA. Donc, sans vouloir jouer au pessimiste ou à l'optimiste, on va tout simplement attendre que les décisions... Et je peux vous garantir une chose, c'est que la fédération va défendre ce dossier bec et ongle, bec, incha'Allah, nous donner les droits de nous. Donc, à partir de là... Faire des déclarations de ce type ne font pas avancer forcément yani le dialogue pour lequel nous sommes. Salam alaikum, Walid Lakel, Stade News. عندي سؤال فيما يخص قسم الجنوب. هل يعني سيتم تجسيده بداية من الموسم القادم يعني 2018-2019 أم اللي بعده؟ وايضا كيفاش راح تكون يعني هل حيكون في قسم ما بين الرابطات او في قسم الثاني هو وما تشوفوش انه هذا راح يصعب ايضا انشاء قسم جنوب راح يصعب من ماموريه الرابطه ايضا يعني راح يكثر عليها ايضا نشوفوا يعني التنقلات الكثيره وايضا اعمال العنف الاخيره نظل حتى يعني بعض المناطق الانديه في الجنوب يعني هناك حساسيه كبيره مع العلم انه يعني حتى في ولايه ورقلة في رابطة ورقلة نشوفوا أنه كان حتى 5 أندية في قسم ثاني هوات وكلها يعني عندها حساسية يعني باش نكونوا صراحة. شكرا لكل هذا السؤال. ما يخفكمش بأن في المكتب الفيدرالي الأخير اللي انعقد يوم الخميس الماضي كنا تكلمنا على هذا النقطة
وكلفنا يعني une commission باش تمشي يعني تعاود تخزر في هذا في هذه المنطقة لأن لازم نعرفوا بأن خاصة الجنوب الغربي الجنوب الغربي وين الرابطة مجمدة منذ منذ رابطة بشار مجمدة منذ منذ سنوات ولهذا لازم إعادة النظر لكل البطولة نتاع الجنوب الشرقي والجنوب الغربي ولهذا احنا على كل حال كلفنا يعني une commission باش تمشي لهذا المناطق نتاع الجنوب الغربي كل ما فيها تندوف وبشار والنعامة باش نعاودوا إن شاء الله نتكلموا مع مع الرؤساء ومع الرؤساء الفرق ومع الرؤساء الرابطات باش نعاودوا نخزروا لهذا لهذا التنظيم وما يخفاكمش بأن ما نقدروش ناخذوا قرار اليوم باش نجسدوه للموسم المقابل لازم دائما يعني القرار هذا أولا حنايا نعملوا عليه نعاودوا نخزروا المنظومه الكرويه تاع تاع كل تاع الاتحاديه ومن بعد نصدقوا عليها في المكتب الفيدرالي ونمشيو للجمعيه العامه نمشيو للجمعيه العامه لان علاش لازمنا كما نقولوا حنا دائما يكون ان بلس ان ان بلس ان يعني اذا قررنا قرار اليوم ماشي لبطوله 2018-2019 راح تكون دائما ل البطولة السنة اللي بعدها باش نخليو يعني الفرق ما تكونش يعني كما نقولوا احنا مضطربة بهذه القرارات نتاع واحد اللي ما يكونش يستنى فيها حتى يولي يحبط ولا يولي يطلع بلا ما كسب يعني لو ميريت باش يطلع ولا باش يحبط ولهذا لي كونديسيون نتاع لا كرياسيون دو نوفيل ديفيزيون دواف اوبيير توجور ا لا ريغل دو ان بلس ان. Dernière question. Oui. Fait vous chaîne télévision النهار سي خير الدين زتشي الان كنا نستمعوا لتصريحات سي محمد الغراوه اللي قال فيما يخص موضوع الفندق قال لك انا كانت عندي نظره مستقبليه قال لك الازمه اللي تعيشها البلاد حبيت ندير حاجه باش ندخل تكون مداخل الاتحاديه وصرح وقال انه ارتفاع الاموال خزينه الفاف راجع الى عقود اشهاريه للمكتب السابق وليس للمكتب الحالي واش ردكم على هذه التصريحات اولا لازم تعرف بان العقود لما احنا لحقنا لقيناها ماشيه ولهذا مش حنلغي انا عقد نتاع موبيليس لانه داروا المكتب الفيدرالي القديم احنا عندنا عقود avec des sponsors qui ont des échéances donc احنا nous sommes comme قال لك tenu de respecter هذه الاشيانس وان شاء الله رانا في حوار مع تو لي سبونسور باش ان شاء الله نعاودوا نجدوا مره اخرى هذا لا فان دو سي سبونسور نو فا با يعني كوم سا اريتي toutes les ressources de la fédération. Donc il y a des contrats de sponsoring qui sont en cours. Nous allons bi'idhnillah renouveler le contrat avec Mobilis avec de nouvelles conditions peut-être, mais nous allons le renouveler et il y a d'autres sponsors pour cela. Donc min hadha an-nahiya inshallah يعني كما قال لك الخير مازال قدام والضوء مازال يشعل على كل الاجيال الجايه ان شاء الله مش راح يحبس ضوء ربي اليوم هذه اولا ثانيا بالنسبه للفندق انت راك تقول بانها اون فيزيون فيوتوريست لا راك تقول احنا على كل حال جاوبنا في اشغال هذه ما لا انا نجي ونقول اليوم انا نحوس ندير مشروع في الزراعه